Bismillahirrahmanirrahim ve avanihi elhamdülillah ve salatu ve selamu ala Resulillah ve alihi ve ashabi ve etba'i ila yevmil ceza. Amma ba'd. Tenbihun. Tamam mı? Belê belê. Lealleke teştehi el an belki iştiha te dilê te dere en ta'rifel farqa beynel fikri fikreti vel hadese. Tu ferqa nabeyna fikrê û hedesê de fikret û hedesê de ferqî wan dilê te dixwaze tu fehm bikî festemî goy xwe bidêkî. Emmel fikretu fikret ev e fehiye fikret hereketun ma deng tê ne wisa? Ee. Fikret herekekî ji herekalî nefsî hereka fil maanî hereka suweran ne hereka di maaniya de müsteîneten evê herekî hereketun müsteînetun ev hereke müsteîne talaba yardımê dike bi texeyyulî bi xiyala fi ekserîl emrî di pirê îşa da herekekî ku müsteînê bi xiyalê yutlebu biha tê talebekirinê bi vê hereketê el heddul ewsetu. Mesela el alemu mütegayyir ve kullu mütegayyir. Ahadê ewset mütegayyir ve kullu mütegayyir. Belê. Ve ma yecrî mecrahu. Tiştê ku dikeve dewsa hedê ewset mimma yusaru bihi ew ma yecrî mecrahu jî wî mayê ku tê gerandin seyûre tê kirinê pê ilel ilmî bil meçhûlî haletel faqdî. Ku meriv diçe bi bal zanîna bi ê nezanva bi ê ku meriv nizaniye halê tunebûnê de. Îje ew ye jî mimma yusaru bî lil ilmî bil meçhûlî halel faqdî îstiraden lil mexzûnî fil batilî ve ma yecrî mecrahu. Belê. İstiraden lil mexzûnî fil batin. Meriv xwe erz dike ji bo wî tiştê ku di batin de hatiye xeznekirinê û wema yecrî mecrahu tiştê ku carî be di mecrayê mexzûnê de a meriv xwe jê re erz dike digîne hevdu a bi wê gihandina hevdu işte ferubbema teeddet ilel metlûbî te got el alemu mütegayyir ve kullu mütegayyir hadisun tu digî metlûbê el alemu hadisun. Belê. Teeddet ve rubbema enbetet. Yani metlûbê şin bike enbetet. Ev hereke rubbema jî ferubbema teeddet ev hereke merdigîne ilel metlûbî. Bal metlûbê ve mesela metlûb ji el alemu mütegayyir ve kullu mütegayyir hadisun metlûb jî tu mewdu'ê suğra û mehmûlê kubra bigînî hevdu bibe el alemu hadis. Belê. Ve rubbema enbetet. Ev ya di eqlê meriv da şîn dike yani kî dike en tîne berzêhna meriv ku meriv karibe bibêje. Ew Seyda ferubbema teeddet ilel matlubi ve rubbema enbetet yani men'a. Enbetet di qafê meriv da şîn dike. Şewa yani? Tîne eqlê meriv. Ew ne li qarşî teeddet ilel matlubiye? Et birincisi rubbema yecî mecrehu ferubbema teeddet ilel matlubi. Ev fikir ji hedê ewsat merdigîne bi val matlûbê ve ku dibe el alem û hadisun. Tamam. Ve rubbema merdigînêkê ve rubbema enbete di qafê meriv de şîn bike yani o kadar têra dimî tişkî yani negîjêkê ji tişkî têra şîn dibe yani eserkî têra dihêle yani. Yani weka ku vê be nagîne ya. Heme dimîne tişkî dimîne yani ku meriv carkî du zira têra uğraşmış bibe têra bixebite filan bibe belkî meriv bigîjêkî. Manayê fikre yani. Ma. Fikir cüziye. Umumi nine yani. Mine dişî digê heddê ewsat ji heddê ewsat digê ya tu digê neticê ve ya xwe jî eqafê te da şînbûnkî çêdibe. İlla tu digihîjê jî nîne yani. Fakat ê hedesê fewe en yetenassel el hadd el awsate fi zihni def'aten. Hadde awsat. Mesela hadde awsat el alem mutegayyir ve kullu mutegayyir. Birinci derecede de tahminê de hadde awsat qafê te de ye. En yetemessel hadd el awsate fi zihni def'aten imma aqiba talabin ve şevqin. Temessüla wî piştî ku tu talebe û îştiyaqa te balê ve çê dibe, bi şûnda temsîla wê çê dibe, min xeyrî hereketî na. Ê ewil hereket dibe. Ji hedesê re bi tirkî sezgî dibe sezgî. Yani wisa meriv ji meriv re çê dibe a. Yani pir fazle tu fikrê serê ew nakî jî. Wisa texmîn dikî a. Şo di lafzê Kurdî de hedes texmîn e. Tamam. Rast. فهو أن يتمثل الحد الأوسط أن في الزين دفعة إما عقب طلب وشوق من غير حركة. يعني تريد تقول إيه أول الفكر حركة ما للنفس في المعاني مستعينة بالتخيل في أكثر الأمر هذا حركة ما للنفس تنهدف. Tamam. Sadece ben evvel tişxud xebitî iştikî ama ev yaneka şu ama tînî serê xwe tînê şêxuya. Ya min xeyrî hereketine ya jî ew min xeyrî iştiyaqin ve hereketine. Min gayri iştiyaqin ima min ima aqiba talabin ve şevqin min gayri hareketin ve ima min gayri iştiyaqin ve hareketin. Tamam. Bi iştiyaq ve hareket jî têxinî kafir. Dibe ku were ama aniden mer tahmin dike belê. ويتمثل معه ويتمثل معه حدثه ما هو وسط له في حكمه أو ما يكون وسط حد أو سطرة وسطوي تمثل ما معه ما هو وسط له أو في حكمه حكم وسط ده تشخوها تيني عقل خود عقل خود تشيك. بله. هذه عبارة متنية. إذا أقول أبو طوسي. طب خالم أو يتشبه لما ذكر أن الناس تنتقل من المعقولات الأولى للثانية. نفس المعقولات الأولى نقل باب المعقولات الثانية. معقولات الأولى يعني إنك كو خدا مرف عقلك داير مرف ومرف هي geliştirmiş ne معقولات الأولى ونا. معقولات الأولى أو استعداد وقابلية كود مرف ده هي مر نقل دبك مرش خرا geliştirmek كتشي çetk. Tamam. İşte ben şabali saniye tamam. ثانية. أن نفسه تنتقل من المعقولات إلى إما بالفكر أو بالحدث. Tamam. يا بفكري نقل دبه يا جي بحدث نقل. جد كو قافي خودش خولينه ويا جي ما تخمين يا. تدبكي أراد أن يعرفهما. أن يعرفهما يا أطه. أو هما يا أطه. Efendim? أراد أن يعرفهما تسنية. Hareketi. باش آمن يعرفها يا. Şimdi فكر وحدث هذه. باش ليتضح الفرق بينهما. يتضح الفرق بينهما. تمام. لذلك تعريف فكر وحدث بك يجب فرق ما بين حدث وفكر ظاهر به. بله. فقوله في التعريف الفكري بله. إن النفس مستعينة بالتخيل في أكثر الأمر. نفس طلبا يظن بخيالات كد بريديادا أبي إشارة إلى أن الفكر يكون في الجزئيات أكثر. تمام. فكر ترويد جزئيات daha pırtı Tamam. لأنها في الكليات تكون مستعينة بالتفكر. نعم. ثم إشارة إلى أن الفكر يكون في الجزئيات أكثر لأنها فكرات في الكليات تكون مستعينة بالتفكر. نعم. دفردا. Fikir û fikret ji hevdu degiş kirina. Ya. He? Wa dibe dibe. Got çi yabû? Dibe ji gundê Dêrûnê filan kes wefat kiriye. Belê. Kerem ke zilam. Belê. فقوله في تعليل الفكر إن نفس مستعينة بالتخيل في أكثر الأمر ها؟ يعني إشارة إلى أن الفكر يكون في الجزئيات أكثر لأنها في أي الجزئيات لأن الفكرة تكون الفكرة يكون في الجزئيات أكثر لأنها في الكليات تكون مستعينة بالتفكر. Tamam. Çünkü ev fikret di kulliyata talaba yardımı bi tefekkür dike. Tamam. Yani ku ji cüz'i hera kulliyê Ha. jera tefekkür lazım e. Yani ku ev çahatê ki umumiyeti bi umum düşünce düşünce nikaletê ki umumi. Belê. Bu evvel ew e cüz'iye. Yani qapı mer sabiye mer çi dibîne? Belê. Mer diya xwe dibîne, bavê xwe dibîne, çewra xwe ya mala xwe dibîne. Zêde mer nîne tişkî nisanek. Belê belê. O mer hat seviyekî seviya talîmê bi şûnda daha geniş meriv dibîne. Ewê genişê ji bo ku meriv cüz'iyeteke kullî meri mecbur e düşünce umumê bibe yani. İhtiyaca bal fikretê be yani. Erê. Belê belê. لأنها في الكليات تكون مستعينة بالتفكر وهما متغايران بالاعتبار كما مر. Tamam. Yani ez ona fikir ürünü akla akıl yani xebat girke çabak nişan dide düşürmüştü be ama evi hadisi aniden tahmin diki ama yani olabilir olmayabilir. Şimdi fikir daha hadas pişti yani fikri daha geniştir. Geniştir ama doğruluk payı jî zayıf ha. Bir de hadas orantiyavi daha geniş yani külliyeye. Fakat fikret de cüz'iye na. Kucbuku bebe külli tefekküret lazım mesela. Tefekkür. Belê. وقوله استعراضا للمخزوني Yani demek ki أو ما يجي مجده ما يصار به العلم بالمجهول حالة الفقد استعراضا للمخزون في الباطل. Belê. طلبا عرض أو تشتك مخزون باطن ده طلبا عرض بتكي تويش خراتيني دخوازي قلان مش بكي تبكي پر بكي تكي كلي تكي حدث تجاري. Belê. يا استعراضا للمخزون في الباطن أبي قولي إشارة إلى الصور والمعاني المخزونتين في الخيال والذاكرة. مخزونتين إلى الصور والمعاني المخزونتي ama إلى الصور والمعاني. والله آتا مخزونتين بخشه. إلى الصور والمعاني المخزونتين في الخيال والذاكرة مزاج في الخيال والذاكرة. أوجد دونه. ودبي استعراضا للمخزون في الباطن أو مخزون كد باطن لا توي عرضك وما يجي مجراه توي عرضك واستعراضا للمخزون. Fil batini ve ma yecri mecrahu mefhûnê batin û ma yecri mecrahu tu yanê ka arz dikî. İsti'rada wî dikî, arza wî dikî. Belê. وقوله وما يجري مجراه إشارة إلى الصور العقلية. Deme bûn du. استعراضا للمخزون في الباطن وما يجري مجراه أو تشتك جايدا مجراه مخزون باطني أو جتنا صورة عقلينا. Tamam. صور عقلي. Evet. فالفكر حركة في المعاني من المطالب. فالفكر حركة في المعاني من المطالب معاني مطالبة حركية يطلب بها بذي حركة مبادئ تلك المطالب. Belê. يعني تي طلب كرني بوي فكري بوي حركة مبادئ مطالبة. مبادئ مطالبة مقام مطالب مثلا تحدي أو صدقوا Yani ilke Mesela, wana Zeyda. Ew mebadi he? mana ilke ye ilke qanunê wana. مبادئ تلك المطالب كالحدود الوسطى مثل حدود الوسطى وغيرها. Tamam. مثلا حدود وسطى شنو قضية دا حد أوسط كنت بابجي محمو موضوع صغرى ومحمول كرة بجيني هدود جيجي مطلبه. مثلا العالم متغير وكل متغير وكل متغير بابجي العالم متغير وكل متغير حادث متغير كل متغير العالم حادث كذا ميدان. Belê. فالفكر حركة في المعاني من المطالب يطلب بها بذي فكرته بوان معانية مبادئ تلك المطالب كالحدود الوسطى وغيرها غير حدود الوسطى فربما أنبتت وربما تأدت. Tamam. Yani cana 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 gije hedef bu cana gije. Cana matlabı şimdike cana jiç خود ينيك. Tamam. ويتم إذا تأدت بحركة أخرى. ويتم أمر ويتم ya. ويتم إذا تأدت بحركة أخرى من الحدود الوسطى إلى المطالب حركة تكيدن بحدود إذا تأدت إلى المطالب. ويتم إذا تأدت بحركة أخرى من الحدود أتنفسه. إيه. وربما أدت ويتم إذا تأدت بحركة أخرى من الحدود الوسطى تأدت إلى المطالب. بله. يعني أو حركة وسطى شيء أو حركة كنت بيجا كنت بيني تشبكي تبقيني بيني هبدو مثلا العالم متغير وكل متغير حادث حركة كدين تشبكي تشبكي دي حد وسط جورتي رادكي موضوع صغرى ومحمولة كبرى بقيني هبدو تلقيجي مطلب. ما تلقي مطلب مثلا. أره. يا فكر بو. إيه. يا فكرة تدا تشي تدا دو حركة تدا هنا. يجي حركته وينبت يكي تأدت. طبعا. وأما الحدث فهو ظفر عند الالتفات إلى المطالب بالحدود الوسطى دفعة. حدث ظفر عند الالتفات إلى المطالب بالحدود الوسطى بحدود الوسطى وقت كنت المطالب الدنيرتي تنظفت بمطالب يكجارك. ايش هو يعني مثلا سزگی تخمین تو آنیدن تخمین دکی يعني فازده تو فكرة غول سري رعت ناكي ها بس فكرة daha gelişmiştir. اره حدث fikri daha geliştir. Gelişmiştir. Gelişmiştir. وتمثل للمطالب في الذهن مع الحدود الوسطى كذلك. فهو ظفر. وفهو تمثل للمطالب في الذهن. جمو مطالب ذهني يرى مع الحدود الوسطى كذلك. دقال الحدود الوسطى من غير الحركتين المذكورتين. كي أو هادو حركة ما تشبهون يكجي تريد تقول كيف فهي حركة ما للنفس في المعاني مستعينة بالتخيل في أكثر الأمر يطلب بها الحد الأوسط وما يجي مجراه ما يصل به الحد المجهول حالة تفقد استعراضا للمخزن. Ondan sonra تقول ربما أدت وربما أنبتت. أما حركات هدو حركات أنبتت وأدت تنن. من غير الحركتين المذكورتين سواء كان مع الشوق أو لم يكن. تبي أوجي فكرتي مع الشوقين أبو انت ده. تقول تعريف تقول تقول أن نفسه مستعينة بالتخيل في أكثر الأمر لأنها الكل كان مسا هبو لون شوق هبو تدا لون. شوق هي الشوق بخوينمو. ها تمام دي فهو أن يتم أما يجي مجراه مما يصار به الحلم بالمجهول حالة الفي استعراضا للمقرون في الباطن وما يجي مجراه أو ربما أنبتت. ها أن الفرق بين إما عقيبة طلب وشوق من غير حركة المبو. فهي حركة ما للنفس في المعاني مستعينة بالتخيل في أكثر الأمر يطلب بها الحد الأوسط وما يجي مجداه وما يصار به العلم بالمجهول حالة الفقد استعراضا للمقتون في الباطن وما يجي مجراه فربما تأدت إلى المطلب وربما أنبتت. أما الحد الأوسط فهو يتمثل بالحد الأوسط دفعة إما عقيبة طلب وشوق من غير حركة وإما من غير اشتياق وحركة. يعني اوي دا فكرت دا شوق او طلب هبو دفيرتنا. وقوله إن النفس مستعينة بالتغير في أكثر من شرط لأن الفكر يكون في الجزئيات أكثر لأنها في الكليات تكون مستعينة بالتفكر وأما متغير باعتبار كاميرا. وقول استعراضا للمخزون في الباطن يموين نوسا. الناطق وأشار من وأشار سواء كان مع الشوق أو لم يكن. وأشار الشيخ بقول أن يتمثل الحد الأوسط دفعة إلى عدم الحركة الأولى. وبقوله وأشار الشيخ بقوله وأشار الشيخ بقوله شيخ بقوله أن يتمثل. تمام. أن يتمثل الحد أن يتمثل الحد الأوسط في أن يتمثل الحد الأوسط في الزاني. نعم نعم. أن يتمثل الحد الأوسط دفعة. ها؟ في الزاني مش عدمك. وأشار الشيخ فهو أما الحدث فهو أن يتمثل الحد الأوسط في الزاني دفعة. يعني في الزاني نعم إيه طبعا. وأشار الشيخ بقوله أن يتمثل الحد الأوسط في الجين دفعتان إشارته إلى عدم الحركة الأولى. الشيخ بقوله أن يتمثل الحد الأوسط في الجين دفعة إلى عدم الحركة الأولى، حركة أولى كشيء تأدت تنية ربما تأدت إلى أو تحدث وبقوله ويتمثل معه ما هو وسط له أبيج إشارته إلى عدم الحركة الثانية أنبتت تنية. طبعا. وقوله أو في حكمه متن ده من التباشي ويتمثل معه ما هو وسط له أو في حكمه. تمام. وبقوله ويتمثل معه ما هو وصف له إلى عدم الحركة الثانية وقول أو في حكمه أو حكم ما هو وسط له. Tamam. هي إشارة إلى ما يتمثل مع المطلوب من العلوم المتصلة به بمطلوبه. إشارة بالوفا أو علمك متصل بمطلوبه. فالفرق بين الفكر والحدث أولا بإمكان الإنباطات. ولا إمكان. إنباطات بفكره ولا إمكانه بإمكانية بحدث ده. ها؟ والفرق من إيه؟ أولا بإمكان إنباطاته ولا فالفرق بإمكانه. بين الفكر والحدث أولا بإمكان الإنباطات إنبيتات. تمام. بإمكان الإنبيتات ولا إمكان. إمكان إنبيتات فكري دا وإمكان سجيا وجد حدث ده. تمام. إلا أن الفكر المنبتة لا، أنا بقول نبي حدثا، ببي فكر بإمكان إنباطاتي ولا بإمكاني أبيا ده أو كذا. أن الفرق بين الفكر والحدث، فكر والحدث بإمكان الإنباطات ولا إمكانه. ده حدث ده. لا، ده فكري ده. إيه، تمام. إلا أن الفكر المنبت لا يكون مؤديا إلى علمي. إيه، غشة. أو ما ناقين علمي. ولأجل ذلك ربما لا يسمى فكرا. تمام. جانا فكر جناي قلت أما هو الفكر المذكور في الفصل المتقدم. أو فكرة كواد ذكر كني ده فصل بيشي ده أو فكرة يعني أو فكرنا أو يعني كذا خدي تشتكي تدا هبو ويا ده جنيش بوا. وثانيا الفرق بين الفكر والحدث أولا بإمكان الانباط ولا إمكانه. وثانيا بوجود الحركة وعدمها. ده فكرة ده أوانا ده كده تنه. ده حدث ده. وهذا هو الفرق الصحيح بين الفكر والحدث المستعملين في هذا الموضوع. وفكر حدث كنت فردا تيقلان مشكلني ده فصلة 11 دا. ولعلك تستحي الآن أن تعرف الفرق بين الفكر. هذا فرق وان أبي يعني كيف بدي هذا يعني. أبي فكري دو حركتي ده هنا إيه حدثتي تونه. إيه تمام. ده فكري مرناجي دقي حدي أوسط ما مرناجي مطلبي يعني أو كنتيجة. تمام. حدث ما دقي نتيجة. والفاضل الشارح. فاضل الشارح ولا جبو خير ذكرنا كذا. والفاضل الشارح فاضل الشارح خذ رحمة خليك. تمام. جعل الحركة الثانية جعل الحركة الثانية مشتركة بينها وبينهما. نعم، بين حدث وفكرين. والفاضل الشارح فاضل الشارح حركة الثانية كتشبه. فاضل الشارح جعل الحركة الثانية أوكي، إنباطه. جعل الحركة الثانية مشتركة بينهما ما بين فكري وحدث ده. وخص الأولى بالفكر دون الحدث. أولى. أبا أولى، أبا حركة أولى خاصة بالفكرية. مؤدية بال مطلوبة بال. أداية. وقال قلت الحدث هو أن يقع الحد الأوسط في الذهن. أولا. ثم ينساق الذهن منه إلى المطلوب. بس. ثم قسمه. تقسيم بحدث إلى ما يقترن بشوق. فيقدم الشعور بالمطلوب. فيتقدم أستاذ. أو على الشعور بالأوسط. ها؟ فيتقدم. فيقدم. Ama wisa feyeteqeddemu ye. Allah Allah. فيقدم الشعور بالمطلوب ولا يتقدم نخوش فيقدم تم قدم كن الشعور بالمطلوب على الشعور بالأوسط. Tamam. هذه يشغل تم تثنية. Tamam. شعور بالمطلوب مقدم لتر شعور بأوسطه حال وجه شعور أوسطي كنا بس كل شعور مطلوب كده. Bele. على الشعور بالأوسط وإلى ما لا يقترن به. Bele. جعل وخص جعل الحركة الثانية مشتركة بينه وخص الأولى بالفكر دون الحدث، وقال الحدث أن يقع الحد الأوسط في الذهن أولا ثم ينساق الذهن منه إلى المطلوب ثم قسمه إلى ما يقترن بشوق فيقدم الشعور بالمطلوب على الشعور بالأوسط وإلى ما لا يقترن به. Yani ma la yaqtarinu bil matlubi bil şuuri. ما قسمه حدث إلى ما يقترن بشوق وإلى ما لا يقترن بشوق. Hoş. يتأخر عنه. عنه عن الشوق يعني عن الاقتران بالشوق. نقول فيقدم الشعور بالمطلوب على الشعور بالأوسط إذا وإلى ما لا يقترن به فيتأخر عنه. إذا الشوق بالمطلوب قبل ما أخذ بالشوق أو أوسطه. Bele. وذلك أبقتنا بفضل الشارح خبط. Bele. يعني هو تعرف قلت دستيق بلاندية. يشتمل مع المخالفة المتني شامل على التناقض الصريح. شامل التناقض الجدي. شو يعني؟ Şimdi مخالفة متني متني قلت أثبتت الحركة الثانية في الحدث. أبي أثبت الحركة الثانية في الحدث. أبي دمتني ده هدو حركة جتنا. بله. متني ده حدث ده حركة تنا هدو حركة يجي فكري رانه. دفدا حركات دياكين باتاج حدث رئيسي كده متني ده تنه. اسمها تناقض دايه. بله. دبيكي چمكي تناقض يجي أبا شرح تعريف كي حدث بأن يقع الحد الأوسط في الوسط، حد الأوسط في الزين أولا. ثم ينساق الزين من أوليد الزين إلى باش الزين تسبب المطلوب. فيكون دم الشعور بالمطلوب متأخر عن الشعور بالحد الأوسط. إذا جبرنا مخالفة حالبكي عولي جرى حد أوسط هبه هي تهرب بالجي مطلوبة أو يدلي عولي شعور بالمطلوب باش حد أوسط إذا تشكي ترسنية. ما قدمك في شيء قلت له شعور بالمطلوب مقدم يصير شعور بأوسطه. يعني شعور بالمطلوب مقدم يصير شعور بالأوسط. حالبكي بيشيرا قلت له شعور بأوسطه مقدم يصير شعور بالمطلوب. جوي هر جبرة دبنزل. من أقبل نقضي هذا. بس أظلم. بس.